اي هلا الله والله يا نشيل عمي ال diamond يا عيني يا حبيبي، شيل عيني. ال diamond كله، والله ما شاء الله عليك صراحة لقيت diamond، ما توقعت انك راح إيه، تلقى diamond أفا تلقاها كذا زيادة. عليك، أفا عليك هلا والله، هلا حبيبي. والله كفو عليك إيه، الصراحة، إيه، جبنا diamond مرة إيه. مرة كثير، مرة كثير يا حبيبي. هلا يعطيك إيه. ألف عافية، شوف، ألف حطه عافية. شوف، في ال box يا حطه في حبيبي. الصندوق. إيه، إن شاء الله بعد جبت زيادة. إيه. خلنا نشوف الصندوق عساه. أنا إيه. أتوقع عمي جاب مرة كثير، جاب مرة كثير. بسم الله، شوف، إن شاء إيه، الله، أفا تبارك عليك، الله. أفا عليك والله يا يعطيك حبيبي. العافية عمنا. خلاص، خلاص، أنا أنا خليك تكمل، ها؟ أكمل أنا. يلا، يلا، إيه. بسم الله، خلينا نطلق هذه العربة ونلحقها يا حبيبي. على والله شوف عمنا ما شاء الله قاعد يشتغل. هذه لا، العربة وقفت. روحي، روحي، يا الله، يا الله، الله يهديها. تعال انت الثاني، يا حول ولا قوة إلا بالله. معليش يا عمنا، بس والله العربية هذه لخبطتني. يلا، يلا، خلينا ننطلق. إيه، عادي، عادي، خذ راحتك يا حبيبي. مشكلة. والله كويس، هنا عاد تذكرون كان فينا سديناها اللي فيه وحوش، فيه وحوش مرة كثير. يلا امشي، امشي. إيه، إيه، كويس، مشيت، مشيت. أنا أبغى الآن أروح أشوف أخوي ايش سوى. قلت له شيل الثلج، قلت له شيل الثلج. إن شاء الله نبسم على الكلام، إن شاء الله. خلينا نشيل ال diamond اللي هنا، نشيله كامل يا حبيبي. وإيش الحجر هذا؟ ما نبغى نشوف أخوي، أبغى أشوف أخوي. بس أول شيء بلبس الجناح هنا، جبت الجناح حقي وأبغى أنطلق يا حبيبي. هلا والله، عاد شوفوا المدينة حقتنا كيف صارت كل الثلج. أوه، شوف أخوي هذو. أوه، والله أخوي موجود هنا. هلا والله، هلا أخوي، وش تسوي؟ وش ترمي على أخوك؟ لا ترمي على أخوك الثلج، ترمي على أخوك الثلج. أخوي، وش قاعد تسوي؟ وش قاعد تسوي؟ أنا قلت لك، قلت لك شيل الثلج، قلت لك شيل، شيل، قلت لك شيل. إيه، وقاعد لازم نشيل أشيله، كله. طيب. بس والله إيه. خاف إن يجينا عاصفة ثلجية يا ولد، ونشيله من جديد، نشيله من جديد. يا أخي الجو برد، الجو برد يا أخوي. خلنا نجي. تعال، تعال. أيوة، تعال، أيوة. تعال، أنت ترمي الثلج بس. تعال، خلنا ندخل في البيت عندي. وإيش؟ والله حتى ما شاء الله تبارك الله، إيش جابك عندي في البيت هنا؟ عندنا بيتي. يا حول، والله يبغانا شغل كثير، يبغانا شغل كثير اليوم. تعال، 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 ادخل، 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 ادخل. والله هنا في، هنا. والله أنا بردان، بردان. هنا في دفاية. يا هلا والله. خلنا ننزل الجناح إيه، ونجلس أبغى نحكي. شوية. اجلس، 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 ريح. إيه. واو، والله الدفاية، الدفاية جميلة، جميلة. والله ودي يا أخي، آخذ أحلى نوم، شعور. أخذ لما نوم. تخش، لا، لا، وخر عن النار، تهدك يا أخوي. أحلى شعور لما تكون في البرد كذا وتيجي عند الدفاية تدفى. لا والله. يا والله شعور عيني، يا جميل. عيني. شعور جميل. أمشي يا وأحلى شيء أخوي. تشغل كرافتك أتقرب، وتتفرج، أتقرب. تتفرج وأنت تدفى يا حبيبي. خلنا رجلي، نتدفى، رجلي. نتدفى. أوه، والله يبغانا نشغل حلقة يا أخوي، يبغانا نشغل حلقة، نشوفه. بس لا، وخر عنا، لا تحرق رجلك. لا، لا. بسم الله عليك، بسم الله عليك، بسم الله. الله، أنا قلت تروح من النوم. لا والله أخوي، ما قلت لك ما تجي عاصفة ثلجية. والله إني حاس أنا. واو، شوف الثلج. أوه، والله ثلوج، ثلوج، ثلوج. أنا أشوف من هنا يا عيني، ما شاء الله، وش الثلوج هذه؟ واو. والله في ثلوج. أوه، شوف، شوف راسك، تعال شوف راسك يا أخوي، تعال، تعال شوف راسك اللي هنا. شوف المجسم حقك. والله كله ثلوج، كله ثلوج، ثلوج، ثلوج يا حبيبي. فوق راسك ثلج. حتى أنا. هذا مين؟ هذا أخوي. أخوي، هذا مين اللي يبكي؟ بسم الله الرحمن الرحيم. في أحد يبكي؟ لا، أنا بديت أخاف والله. بسم الله الرحمن الرحيم. دقيقة، دقيقة، خلنا نسمع، خلنا نسمع. إيش؟ أخوي، شوف ما تحرك. بسم الله عليك. يا حبيبي، في حد هناك يمه الجراج حقي. بسم الله، خلنا نشوف، خلنا نشوف. بسم الله، أنا كل شفت أحد بعد. أوه، هذا وحش ثلجي. أعوذ بالله، شو يبكي؟ حط نار عندنا. صيدنا إيش؟ إيش اللي يديك سمك؟ أوه، أخوي، يبغانا نروح نكلمه ولا لا؟ لا، أنا والله خاف، أنا خاف، خاف. لا، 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 بطلع، بطلع، بطلع. براقب، براقب، اسمع، اسمع. الراقب، الراقب. لا، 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 الراقب، الراقب. وش الراقب؟ شوف، نشوف، شوف. نشوف، بسم الله. وش في يتحرك؟ دقيقة، دقيقة، خلنا نشوفه. والله حط له نار، شكل النار طفت حقته، قاعد يبكي عشان النار. بس جاب عندنا. وش في زعلان يا الله؟ والله ما ادري سيد اسم. شكله حزين، شكله حزين يا اخوي. والله لازم نروح له يا اخوي. اخوي، اخوي وينك؟ انت وين؟ إيه، لازم نروح. وينك اخوي؟ إيه، تعال، تعال. انا جنبك. لا، لا، خلنا نروح له، خلنا نروح. والله انا خايف، انا خايف، بس إيه، كنا خايف، انا لازم كنا. نشوفه يا خلنا نلحق، حبيبي، خلنا يلا. نلحق. تعال، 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 ما ينتبه، ما يلا، ينتبه. يلا. مو داري، مو داري، مو داري. بس تخوف، لا تخوف. تعال وقف بس إيه، جنبي، طيب، وقف. انا طيب. اكلم، انا اكلم. انا شوي، شوي، بوقف شوي. هنا، ما بروح، ما بروح، انا بوقف هنا. لا، لا، تيجي معي، والله بروح لحالي، تيجي توقف لا، جنبنا. لا، تعال، مو داري، مو داري، مو داري. تعال، طيب، تعال. يلا، تعال، يلا، تعال، يلا. تعال. بسم الله، بسم الله، بسم الله الرحمن الرحيم. أنا السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. انتوا اللي خطفتوا. لا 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 لا، بسم الله. اخ اخوي، لا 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 لا، ايش فيك؟ ايش فيك يا عمنا؟ هدي هدي، احنا مسلمين. خطفتوا فخطفتوا ابني. خطفنا مين؟ تعالوا. لا مضيع انت يا عمنا. لا بسم الله عليك. دقيقة. بسم الله عليك، بسم الله. احنا انا ماريو لويجي. اخوي ليش تضرب؟ حرام عليك اخوي. خلينا نروح نطمن على اخوي. تعال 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 اخوي، بسم الله عليك، بسم الله. ضربك بالغلط، معليش. شكله مضيع، شكله مضيع يا عمنا. ايش فيك تبكي؟ ايش فيك؟ ايش فيك تبكي؟ احنا ترى ما خطفنا ابنك ولا شيء. تقول له خطفوا ابنك، مين خطفوا ابنك؟ يا الله، خطفوا ابني. انتم مين؟ احنا انا ماريو، انا لويجي. ايش انا ماريو؟ هذا ماريو، انا لويجي. هذا خشمي، شوفوا طلع في ثلج. معليش. واحنا ناس مسالمين. اشوف خشم اخوي، ناس طيبين، ما نسرق، ما نخطف احد ولا نسوي شيء ولا نسوي شيء. لا تلوموني والله انا ابني انخطف. مين اللي خطفوا ابنك؟ احنا ننتقم لهم. مجموعة صيادين والله. ابني الصيادين، والله الصيادين مشكلة، بس معهم أسلحة يا أخي، ما نقدر. أخوي تتوقع يمدينا نسترجع ابنه؟ نسترجعه؟ والله يا أخي، يا أخي الجو برد، اسمع، تعال قول له، تعال قول له، بس ادخل تفضل عندنا في البيت، عند الدفاية. تعال خلي يدنق المشكلة، ما أدري يدخل مع الباب، إن شاء الله يدخل مع الباب. تعال يا عمنا، بس دنق، لا تخاف، هنا عندنا الدفاية تدفى. تعال دنق راسك. يمديك إن شاء الله. والله دخل مضبوط. تعال خلينا نجلس هنا وتقول لنا السالفة كلها. اجلس على الطاولة وعلمنا. تعال ماريو خلينا نسمع. سكر الباب، برد والله برد. يا الله يا اخي، ايش طلعنا في البرد هذا؟ لازم ننتظر العاصفة الثلجية تتخلص وتعلمنا انت السالفة الان، ونروح ايش ننقذ ابننا باذن الله. ايه يعني هذه قصتك كلها. والله الصراحة اسمع يا عمنا، يعني العصابة الشريرة اخذوا ابنك يا اخي والله احنا ننتقم لك، احنا ننتقم لك باذن الله. وش طيب ايش كيف نعرف احنا وين ابنك؟ والله ما احنا عارفين كيف بنجيبه. ابني كان معاه سمك كثير، الظاهر انه يوم شالوه وقع منه ولا حاجة، اتبعوا اثر. اجل كويس. يلا ماريو يلا. اسمع يا عمنا، انت خلك هنا في البيت، تبغى تدفى. اي نفزع لك، تبغى تدفى، تبغى تاكل اكل، خلك في البيت باذن الله، ما نرجع لك الا معنا ابنك. يلا ماريو، يلا جيب الدروع حقك، انا جيب الدروع حقتي باذن الله. والله يبغانا ننقذ الوحش الثلجي هذا يا اخي، ممكن يفيدنا. بسم الله، وش الانفجار هذا؟ اخوي بسم الله الرحمن الرحيم، سمعت صوت انفجار انا. يا ما ادري والله. خلنا ناخذ ال sniper هذا وايش، ونحط ال diamond. انا حطيت صندوق هنا بحط فيه ال diamond حقه كله. يا اخي الثلوج هذا ما نبغاه. نبغى ايش؟ نبغى ناخذ لي رصاص بعد. اي هذا رصاص كويس. واعطينا الدرع حقي، هات اكسر كامل وهات الدرع يا حبيبي، ورد هذا حقة الدرع. وابغى اروح اشوف اخوي جاهز ولا ما جاهز. احنا نبغى ننقذ الصراحة. حزنني الصيادين الشريرين، اخذوا ابنه الصغير وما يقدر يرد. يلا بسم الله. اسمع يا عمنا، ولا تزعل. اسمع، ترى في سمك في الثلاجة عندك، ولا تشيل هم. احنا انا وماري احنا بطالب نجيب لك هذا. خلاص الله يعافيك. خلنا نشوف. ننقذ لك اياه. ابشر، بس انت بالمروحة، تسكع في المروحة مشكلة ترى. والله كويس. خلاص خلك في البيت. كويس ان العاصفة راحت، العاصفة الثلجية. يا اخوي ماريو وينك؟ خلنا نركب الدباب. بسم الله الرحمن الرحيم، ونشوف اخوي ماريو. وين ماريو؟ يا الله، يلا يا حبيبي، كفو عليك. خلنا نشوف الان وين هو شامل هنا في الغابة. الظاهر اني اشوف والله هذا النار حقته. اخوي شوف المسبح حقك، والله ثلج المسبح حقك. بس عادي، ممكن كويس، ما في ثلج هنا. كويس، اتوقع انه جاء من هذه الغابة. لازم نروح الان وندور اي اثر لابنه الصغير، باذن الله نقدر نجيبه ان شاء الله. يا اخوي هذه الغابة يا ولد، بس والله ما ادري. لازم ننزل. هو قال انا اتذكر لما قال لنا في القصة، قال في هذه الغابة صح، لازم ندور اي اثر. ما في غير دجاج هنا، دجاج، اخرج دجاج. وين الصيادين؟ انا اخاف الصيادين والله يخطفونا يا اخوي، اخاف يخطفونا ترى مرة قوية. اعوذ بالله من الشيطان الرجيم. شوف دجاجه، موت. اي اسمع، لا تطلع اصوات، اي والله سمكة زي ما قالنا. wow، اسمع اخوي، لا يطلع صوت، انتبه لا يشوفونا، ترى يشوفونا واختفونا. مشكلة. شوف هنا في سمكة بعد. والله اني خايف. اوه في سمكة هنا. كويس كويس، اتوقع إن لقينا المسار حقه. والله في سمك كثير، في سمك كثير. هذه سمكة زيادة بعد يا اخوي. بسم الله الرحمن الرحيم. هذه سمكة، تعال تخاف لا تخاف، خلك قوي يا اخوي. تعال تعال تعال، لازم نراقب. وين ما في سمك زيادة؟ طيب انا قوي. هذا ايش؟ هذا ايش؟ جرد. بسم الله الرحمن الرحيم. ايش الحيوانات هذه؟ ايش فيك اخوي؟ ايش فيك؟ اخوي شوف شوف وراك. شوفونا اخوي، شوفونا. لا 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 لا، ارب ارب. بسم الله الرحمن الرحيم. والله هذولي، هذا المركز حقهم عصابة القناصين ذولي. يو شوفوا شوف، والله واقفين. يا الله الحين كيف بتسويها؟ كيف بتطلع؟ شوف في واحد في السقف فوق البيت يدور، واحد جوا وناس جوا كثيرين. يا الله هذول جالسين. والله اخوي والله صراحة مهمة جدا صعبة، مرة صعبة يا اخوي. وش تسوي؟ وش تسوي؟ إيه لازم نقتلهم بال sniper. لازم اللي تحت. وبعدين نقرب بال sniper. بس معك تفاح، لازم تكون جاهز اخوي، مجهز التفاح، مجهز كل شيء. والله اني خايف. انتبه لا يشوفونك. اندس يشوفونك. بسم الله لازم نقضي الشيء على شوف هذا الجسر حقه اللي قدام، اللي قدام. اول شيء يلا اليمين اخوي، يلا اضرب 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 اضرب. والله قوي. إيه كويس، يلا بقى ثاني. ينتبهون يا ولد، ينتبهون. بعد ما نذبح هذا الاثنين نطب عليهم على طول. يلا بسم الله. يلا يا اخوي، يلا خلينا ننزل ننقذ الوحش الثلجي. تعالوا بتكون الوحش الثلجي اشرار. تعالوا والله يوريكم، لا يوريكم. والله يضربني. اضرب. هذول عصابة الاشرار. ذبحت الثاني. إيه الحمد لله. هذا شيفنا، بيجينا. شوف والله لو اوريك. والله ما لا لازم نخش. بسم الله. انا ما جبت السيف حق القوي، بس عادي يا اخوي. لازم ندخل عندهم، لازم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يو في ناس هنا محبسين لنا. وخروا. وين الوحش الثلج؟ وين؟ والله يا ابوي يا بس معهم سيوف ابو كلبيه. علمونا محتجزين انتم هنا. ايه ذبحت كفو والله. بسم الله يا اخوي. شوف في هذا السجن. ما يفتح الباب، افتح الباب. والله شكله تحت. يا الله طيب كيف بندخل؟ لازم ندور على المفتاح حقه. فينا وين هنا في مكان؟ دقيقة تعال. وينه؟ اوه في درج اخوي. خلينا نطلع فوق نشوف. بسم الله الرحمن الرحيم. والله في ناس كثيرين هنا. بسم الله يا كثرهم. اخوي المسحون. وخروا طلعوا لنا الوحش الثلجي. وين ابنه؟ والله نضربكم نقضي عليكم يا اشرار، نقضي عليكم. اضرب هذا بعد. إيه كفو يا اخوي. اوه في صندوق، wow شي والله ناخذ ال diamond حبيبي، ال diamond ابغاه. والله شي ما له شغل. لا والله باخذ، ما في مشكلة. ناخذ ال diamond حقهم. ليش لا؟ ما انت ما تبغاه، بكيفك. والله اخذت ال diamond. بسم الله الرحمن الرحيم. وخر عني، وخر اخوي بعد. والله امزعلك. وفي واحد في السطح الظاهر بعد. كفو اخوي. بسم الله الرحمن الرحيم. بسم الله. ايش فيه؟ هذا اللي يدور. وخر عنا. لا طش. لا اخوي لا وخر انا اخوي، وخر. طشيته. ايه كفو يا اخوي، طشيناه يا حبيبي. خلينا نشوف. يا الله ال diamond. لا ابغى بلوكات ال diamond. لا خذ اخوي. والله بسم الله. هذا جاء طلع لنا. والله نقضي عليه. اذبح. ايه مات الحمد لله يا اخوي. هذا المفتاح، هذا الظاهر. شوف. اي والله المفتاح يا اخوي. تعال خلينا نفتح الباب. ان شاء الله نطلعه. والله تلقى ابوه زعلان الحين، يبكي يبغى ابنه الصغير، باذن الله نطلعه. يلا يا رب، يلا يا رب ينفتح. يلا يا رب قول معي. يلا بسم الله الرحمن الرحيم. 1 2 3. بسم الله. اي فتح. والله كويس. انقذوني. اسمع اخوي ماريو. اسمع. يلا بسم الله خلينا ندخل. يلا يا رب. يلا الاشرار محتجزين ليه؟ والله اضربكم بقوس. اضرب. وخرني انقذونا. بنقذك. ابشر. ايوه انا ابشر. ايه قضينا عليهم. ايوه. انا والله هذا ابني. لا تخاف. اي والله جانا عندنا ورسلنا لك. يعطيكم العافية. بننقذك يلا بسم الله بسم الله. شوف يلا تعال تعال معي، لا تخاف لا تخاف، انا وماريو اخوي بننقذك. يلا تعال معنا، تعال بسم الله الرحمن الرحيم عليك، تعال تعال تعال، لا تخاف لا تخاف لا تخاف، تعال حتى نكسر لك الباب عشان تطلع ونكسر لك كل الدنيا، لا تخاف. ما احنا ترانا احنا طيبين، لا تخاف منا احنا، واخوك ابوك جانا وكان خايف، بس تعال تعال ما عليك، ننقذك نطلعك من هذولي ان شاء الله، بس ما يجون اشرار ان شاء الله، ان شاء الله ما يجون اشرار. تعال تعال معنا تعال معنا، يلا اطلع اطلع اطلع. لا يا اخوي اكسر له الباب اكسر له الباب، خليه يطلع. ايوه يلا تعال يلا الحقنا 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 يا اخوي، اخوي خلك معي خلك معي، خلاص خلاص اسمع اسمع يا اخوي، انتظروا انتظروا هنا انتظروا هنا، انا بجي لكم الدباب واجيكم، خلاص بجي لكم الدباب واجيكم، خلينا نروح نجيب لهم الدباب ونوديهم لين البيت لين البيت، نرجع للبيت يا حبيبي. يلا يلا يا حبايبي خلينا نرجع نرجع نرجع. والله شوفوا هذا ابوه هذا ابوه هذا ابوه قاعد يبكي. يلا يا عمنا، شوف شوف ابنك جاء ابنك جاء يا حبيبي. كيف يا عمنا، والله الحمد لله الحمد لله. ماريو ماريو تعال تعال يا ولد، والله انقذناه انقذناه انا وماريو اخوي. شجعان شجعان والله ما قصرنا ما قصرنا، صح يا ماريو. ايوه ساعدناه وجبناه والحمد لله. لا تحزن، اهم شيء ما تحزن. ما اعرف كيف اشكركم. الله يعافيك الله يعافيك. امسكوا امسكوا هذه الهدية مني لكم. هذه الهدية يا عيني، والله يعطيك العافية. أنا دقيقة دقيقة معي أغراض كثير، خذ خذ ماري هذا المفتاح ما أبغاه. والله هدية هدية، يعطيك ألف ألف عافية يا عمنا، يعطيك ألف عافية. أنت تبغى؟ لا لا ما تشوف ما تشوف، هذا هدية لي، الهدية لي يا حبيبي، الهدية لي هدية. بس دقيقة دقيقة، وين بتروحون دحين؟ إيه خلاص خلاص احنا بنرجع إلى الكهف. أنتم عندكم أكواخ ثلجية، يلا الله يعافيكم الله يعافيكم. يا أبوي يا أبوي بقول لك. ايوه علم علم، شكرا. يلا في أمان الله راحوا. اسمع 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 يا اخوي ماري، هذه هدية هذه هدية مالي شغل، انا باخذها انا باخذها والله. ما بدك اياها بدك اياها بدك اياها. بش لا امزح امزح، بشوف الشنة دقيقة دقيقة، بتشوف الشنة. بسم الله الرحمن الرحيم، دقيقة دقيقة، لازم تحطها في الارض يا حبيبي. اول شيء تحطها في الارض وتقول 1 2، بس دقيقة دقيقة، قبل كل شيء حطوا لنا اشتراك، حطوا لنا like يا حبايبي. ايوه يلا 1 2، وخر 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 اخوي، وخر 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 وخر، 1 2 3، بسم الله. wow وش هذا؟ دقيقة دقيقة بشوف شنو بشوف شنو. بسم الله الرحمن الرحيم، وش هذا؟ ما ادري، احس قوة جاتني. بسم الله الرحمن الرحيم، خذ خذ يا اخوي. wow wow وش هذا؟ wow يا اخوي، wow شوف شوف شوف، wow والله دي مرة قوية. لا لا يا اخوي، wow والله دي مرة قوية. وش هذه الاشياء اللي نقدر نسويها؟ والله نقدر نسوي اشياء مرة قوية، شكل اشياء مرة قوية. شوف شوف مرة ثانية مرة ثانية، اضرب. لا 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 دقيقة، والله اضرب والله اضرب والله اضرب. والله دي حلوة. وش بتقول؟ امزح امزح معك، والله مرة قوية يا اخوي. والله هذه اضراس فيها قوة ثانية. وش هذه؟ والله ما تدينا اشياء نقدر نطلقها. والله مرة جميلة. الله اضرب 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 القوة الخارقة. امزح معك يا اخوي، تعال هات هات هات. والله خسرتك. هات هات الهدية هات الهدية. وش؟ امسك طيب. ايوه خلاص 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 لا تضربني. هذا نستخدمها بعدين، مو دحين يا حبيبي مو دحين. يلا عاد انتم يعطيكم العافية على المشاهدة، لا تنسون الاشتراك وال like وتفعيل زر التنبيهات. وانا بحرق اخوي قبل لا يخش بيتي، بحرق. دقيقة دقيقة دقيقة، جيتك جيتك.